صلی علی سیدنا صلی علی محمد صلی علی سیدنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی کریمنا صلی علی محمد رحمتنا صلی علی محمد صلی علی رحمتنا تلاوت أعوذ بالله من الشيطان الرجيم سبحان الله بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين سبحان الله لقد خلقنا الإنسان في أحسن تقويم سبحان الله ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا سبحان إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين